زور إيرترا كلتشن 17 زور محزنتن بقعتن بزبل تيما كاب 15 كساب 23 مياديا ككايد مخانو هاجراو فدراشن قدم مشكلتا إيرترا حبيرو أبزي بأهجراو محبر قدم مشكلتا ناي كلتا نتو خلتا درجة ملك إزالو زور هاجراو ينغانتاتات إيرترا رواندا كينيا سودانن ريبابليك دو أفريكان بدرجة كلابات دما إيريتل سمبل أسبيكو بايك إيد أموريفيتان جلوبال سايكلينج ساتفا مخانن تفريتون بمسارة حبرتات قدامتي فلما نهاية حدا نتبه كلتا ملك إزالو كاب فورون ناب جين عزكاد فنكل تشالنج أب كتما بعد عدما ما سوا شركته دحر مكياد أبتي زعبي ود درزور إيرترا كتماديم دحر مزام زور إيرترا أب أسبرا نايمود داتا أسمرا شركته استسمي ود درك كايديم زعلف عامة أب استخايد زور إيرترا أنت قدامتي نزور إيرترا نفنكل تشالنج نما سوا شركتون نأسمرا شركتون بعبلالي كم تعوتلو يذكر كوبانيا مغازي حراتا بزوا دوبا وقيح بحر زوا أقلقلوت المسفاح بزكايدو زلو تعري أب مسمر تيعو عصب أقلقلوت جميرون حلافي موفارت كوبانيا أبتو زوا أتو رشيد محمد حسين إيرينا أبزها وحبريتا كاب كلتشن 15 أب كونتات أرجان تتكاملت حزبن ذات كور مصنعتات ككايد مصنح تقيسو مخفات مسمر عصب تيعو تسيتو مخان قريتون كوبانيا حراتا بزحلف عامتا بمسمر عصب أسمرا 135 غعزة كم زكايدن لعلي 6000 حزبي كم زملالسن بمحبار دما تطرح صرغا زلون عدتات زوبات تتقمتنا يتا اغلغلوت نمغبارن كسرحل مخانو فليتون اتو رشيد موداتا بمسمر عصب أسمرا مكاينا شغار زخونه كبابي بيلون سارويتان زصغنلو مداي كفطر بملباو كونتات حرات حزبي سلط اغلغلوت مغعازيا كركب اب زغبر صعاري تتقمتي وركتوم كزايدو صويعون أبي إيطاليا زنوري إيرتراوين زتفلالي نتفتات حزباو ديبلوماسي السلاسيلهم هبتون فرزقين زدالو تصاب غرمسقل غرزقي هركاور وين أبي إيطالياوين كتماتات ميلانو نابولي باليرمو كاتانيان بارين زنوري إيرتراويان ببوغنم زتفلالي مدبات حزباو ديبلوماسي كم زكايدو ككابوتو زبصحن حبريتا أرديو بمسرات حبريتا هجراو محبر دك انستي إيرترا نوس چنفر ميلانو بكلتا ميازيا غوباء أقانعو أبتل علسس أبلات استساتفو غوباء تودابي أبز حلف كلتا عمتات نزل صلى سلام تفتات زمت صاب كقربن كله حداس أكاري تأكال تمريصام إذا كم زيلن كله إيرتراويان نبرتي كتماتات نابولي باليرمون كاتانيان بارين مرداتهم أبهلو كنا تتهاجرن مسفحن تساتفهم أم بدبات المعاتن مدنفعن زعلمه حزباو السمينارات تقايدو قنصل إيرترا أبي إيطاليا دكتور هايل عقبازجي ننبرتي بالريمون كاتينيان أبزها بسمينار مستير عوت مخت إيرتراويان حدنتن أبن قحت سمر قصة ودابن مخانو تقيسو نزي كفرتات زيادة نمدنفع بلعل أتوكرو كسر رح زد الله أسمير اللهم حلافز باون كماون قدات أتو جرماي أبتا ميكائيل بوغانو لنبرتن نابولي أبز قبرر أخيبا بوهدت حزبن منقستن استسلسلو مدبات المعاتن مختن قسقاسومن نبروه مسايا إيرترا زقول لحمخانو بمتكاس ملقات عوت نايزوم مدبات نمرقاز ترازيقاتات كدنفع كم سقبا حبيرو تساتفتي بوغانم دقفهم نزكايت زلو هاقراوي ربحا زقدمي وفي عيو بمغلاز قالسوم نهاقراو كبرت قلصال مخانو أرقاقيسام بخالو قندما كم مغزلتا نايتي أبز حلف الصومون أب كتما نيروبي كينيا زقربه برقي هنساتت كتما سمرا أب علماوي مزقبو رشان مسفار زعل مسئلة ومرئيت بشوعات ميازيا كم زقصله كابتبو تازبص حنا حبريتها رديو أبتي ديبلوماسي نثات استفل لها قرات استرخبو لأقاتامي تساتفتي دقفهم نتي أسمرا أب علماوي مزقبو رشان مسفار زكايت زولز عرتات بختامم الرقاقيسام نبرتا هيكوتا أب حوسي كتما مستغفتا بيت صحفة أتا وشتا هاجر نزنبرم ناي جيزين قلوتن هالكي بمدحان قبر منقستي أبوان المخفالة خيلون كمزل حبيرم
ወንንትካላታ ብዝሃቦ ሓበሬታ ቅድሚ ሕጂ ግብሪ ንምኽፋልን ፍቓድ ዋኒን ንምሕዳስን ናብ ተሰነይ ክኸዱ ይግደዱ ከም ዝነበሩ ብሰንኪ ብዝሒ ተገልገልቲ ድማ ጉዳዮም ኣብ እዋኑ ከሳልጡ ይጽገሙ ከም ዝነበሩ ብምዝካር ቤት ጽሕፈታት ውሽጢ ሃገር ምስ ተኸፍተሎም ግን ጸገሞም ከም ተቐንጠጠ ገሊጾም ሓላፊ ቤት ጽሕፈት ኣታ ውሽጢ ሃገር ኣብ ንዞባ ተሰነይ ኣቶ መሐመድ አቡበከር ቦገኑ መኽፋት ናይቲ ቤት ጽሕፈት ንነበርቲ ሃይኮታ ካብ ኮለልን ሃልክን ኣብ ርእሲ ምንጋፉ ንዝነበሮም ጸቕጢ እውን ከም ዘቃልሉ ኣረዲዩ እንተኾነ ግን ቤት ጽሕፈታት ውሽጢ ሃገር ሃይኮታ ብሰንኪ ዘለዎ ሓደ ዓቕሚ ሰብ ኣብ ሰሙን ሓደ ግዜ ጥራይ ኣገልግሎት ይህብ ከም ዘሎ እቲ ዝረኸብናይ ሓበሬታ የመልክት ነበርቲ ምምሕዳር ከባቢ ዓዲ ሃርገጽ ንኡዞባ ጾረና ብውሕጅ ተባላሽ ኣገልግሎት ኣቋሪጹ ንጸንሐ ምእለይ ውሕጅ ብወፈራ ይጽጉኑ ኣለዉ ነበርቲ ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ እቲ ዕማም መዓልታዊ 200 ጉልበት ሰብ ብምውፋር ብሓገዝ ማሽነሪ ሰላሰል ከም ዘሎ ብምጥቃስ ቅድሚ ክራማት ንምዝዛሙ ሓያል ጻዕሪ ይካየድ ከም ዘሎ ገሊጾም ኣብ እዋን ክራማት ካብ በረኽቲ ጎቦታት ንኡሳት ዞባታት ሰንዓፈን ዓዲ ቀይሕን ዝወርድ ውሕጅ ጠንቂ ፍግረ መሬት ኮይኑ ምጽንሑ ብምሕባር ድማ እቲ ተወሲዱ ዘሎ ተበግሶ ኣብ ዕቃቢ ሓመድን ማይን ዕዙዝ ኣበርክቶ ከም ዘሎ ኣብሪሆም እቲ ዛጊት ንኣስታት ሓደ ወርሒ ቀጺሉ ዘሎ ዕማም ኣድምዓነት ንኽህልዎ ቴክኒካዊ ደገፍ ከም ዘድልዮም ሓቢሮም ዝሓለፈ ታሪኽን ቅያን ናብ ወለዶታት ብግቡእ ክሰጋገርን ንመዋእል ክነብርን እንተኾይኑ ሰብ ውዕሎ ብሂወትን ከለዉ ክስነድን ክፀሓፍን ኣለዎ ኣሕተምቲ ሕድሪ ዝገብሮ ዘሎ ፃዕሪ ድማ ናይ ዝኣብነት እዩ ከም መቐፀልታ ከካይዶ ዝፀንሐ ፃዕሪ ድማ ትማሊ 12 ሚያዝያ 2 መፅሓፍቲ ኣመሪቑሎ ጋዜጠኛ ኣዘብ ብርሃነ ንዘዳለወ ተፀብጻብ ይዝቐርብ ኣሕተምቲ ሕድርን ኣብያተ መፅሓፍ ኣውገትን ብኣጋጣሚ ዝኽሪ 40 ዓመት ሓርነት ናቕፋን ዛንታ ውልቀ ዝኽረን ዘርእስተን 2 መጽሓፍቲ ብ12 ሚያዝያ ኣመሪቑ ብሰለስተ ጸሓፍቲ ዝተሰናደአት ብ26 ደረስቲ ዝተጻሕፉ 39 ዛንታታትን ሓደ ትርጉም ናይ ቴሌግራም መልእኽትን ዝጠርነፈት መጽሓፍ ናቕፋ 696 ገጻት 300 ኣሳእልን 2 ገጽ ካርታን ተጠቃልል ዛንታ ውልቀ ዝኽሪ ካብ ቁልዕነት ክሳብ ሓርነት ናቕፋ ድማ ኣብ 5 ምዕራፋት 220 ገጻት ዝሓቆፈት ኮይና ብኮሎኔል ኣስረስ ኢሳቅ ዝተጻሕፈት እያ ኣብቲ ስነ ስርዓት ወኪል ኣሕተምቲ ሕድሪ ኣቶ ኤፍሬም ሃብተጤን ረዚን ታሪኽ ከይተጻሕፈ ሰብ ውዕሎ ይሓልፉ ስለ ዘለዉ ነፍሲ ወከፍ ሰብ ናይ ዝወዓሎ ዛንታ ንምስናድ እጃሙ ከበርክት ብምትሕስሳብ ታሪኽ መግለጽ መንነትና ስለ ዝኾነ ብኣፍ ምዝንታው ጥራሕ ዘይኮነ ክጽሓፍ ከም ዝግባእ ኣዘኻኺሩ ገምጋም መጽሓፍ ናቕፋ ዘቕረቡ ዶክተር ተኸስተ ፍቃዱን ኣቶ ኣማኑኤል ዮሴፍን ታሪኽ ሓዘል ፍጻሜታት ናቕፋ ሰብ ውዕሎ ስኑድ ጽሑፋት ጋዜጣታት መጽሔታትን መጽሓፍትን ብምውካስ ከም ተዳለወ ብምጥቃስ ዛንታታት ብድራማዊ መልክዕ ምቕራቡ ኣዝዩ መሳጢ ከም ዝገብሮ ኣብሪሆም ደራሲ መጽሓፍ ዛንታ ውልቀ ዝኽሪ ኮሎኔል ኣስረስ ኢሳቅ ዝወሰዶ ተበግሶ ንተመሳሳሊ ስራሕን ንምድራኽን ንምትብባዕን ምዃኑ ገሊጹ ደራሲ መጽሓፍ ዛንታ ውልቀ ዝኽሪ ኮሎኔል ኣስረስ ኢሳቅ ዝወሰዶ ተበግሶ ንተመሳሳሊ ስራሕ ንምድራኽን ንምትብባዕን ምዃኑ ገሊጹ ምስቲ ምቃሮም ንመጽሓፍ ዛንታ ውልቀ ዝኽሪ ዘቕረቡ ብሪጋደር ጀነራል ተኪኤ ርእሶምን መንእሰይ ኣማኑኤል ዘካርያስን ድማ ነተዘካሪ ህይወት ቤት ትምህርቲ ዛንታ ሰውራ ብጻይነት ተጻዋርነትን ኣርኣያነትን ከም ተጣምር ብምግላጽ ንኮሎኔል ኣስረስ ነቲ ክሳብ ሓርነት ናቕፋ ኣብጢሕዎ ዘሎ ዛንታ ክሳብ ሓርነት መላእ ኤርትራ ክቕጽሎ ተላብዮም ሰላም ዝኸበርኩም ተዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት እንሆ ሃገራዊ ኦሎምፒክ ኮሚቴ ኤርትራ ኣብ መበል 31 ኦሎምፒክ ሪዮ ዲ ጄኔሮ 2016 ንዝተወዳደሩ ኤርትራውያን ኣትሌታት ካብ ኣህጉራዊ ኦሎምፒክ ኮሚቴ ዝተላእኸሎም ሽልማት ኦሎምፒክ ላፐንፒን ዓዲሉ ኣብቲ በሃገራዊ መዝሙር ኤርትራን መዝሙር ሃገራዊ ኦሎምፒክ ኮሚቴን ተሰኒዩ ዝተኻየደ ላዕሎት ሓለፍቲ ኮሚሽን ባህልን ስፖርትን ኤርትራ ኦሎምፒክ ኮሚቴ ኤርትራ ኣባላት ጉጅለ ልኡኽ ኦሎምፒክ ኤርትራ ሪዮ ዲ ጃኔሮ 2016 ከምኡውን ዕዱማት ኣጋይሽን ተረኺቦም ነይሮም ፕሬዚደንት ሃገራዊ ኦሎምፒክ ኮሚቴ ኤርትራ አቶ መሓር ተስፋይ ዘስምዑ ቃል እቲ ናይ ሽልማት መደብ ብመሰረት ሃገራዊ ኮሚቴ ኦሎምፒክ ኩለን ኣባላት ሃገራት እቲ ፍሉይ ክብርን ኣፍልጦን ዝህብ ናይ ሱታፍ ሽልማት ንተሳተፍቲ ዓለማዊ ውድድር ዝኾኑ ኣትሌታት ክወሃብ ብዘውፅኦ መደብ ምዕዳሉ ሓቢሩ
ኮሚሽነር ባህልን ስፖርትን ኤርትራ አምባሳደር ዘመደ ተክለ ንኩሎም አትሌታት ዝተላኸሎም ሽልማት ድሕር ምዕዳሉ ኣብ ዘስምዖ ቃል ኣብቲ ካብ መላእ ዓለም ዝተወከሉ ብሉጻት ስፖርታውያን ዝተወዳደርሉ ዓለማዊ መድረኽ ዘርኣይዎ ተወዳዳርነትን ዘመዝግቦ ውጽኢትን ነቶም ኣብ መጻኢ ኣሰሮም ዝኽተሉ ስፖርታውያን ኣብነት ዝኾነ ምንባሩ ብምግላጽ ንኩሎም ኦሎምፒካውያን አትሌታት ሸውሃኑ ገሊጹም